ሰላም ኩራት አድመስቲ ንኖማዓንቲ ናይ ፍጹም ገብረ ተኽለ ጓል ማንም ካብ ዝብል መጽሓፉ ብተረኺት ሰምራዊት ልዑል በብኽፋል እናገበርና ክነቕርበልኩም ኢና። ሼር ሰብስክራይብ እና ላይክ እናገበርኩም ክትድምፁ ብኽብሪ እናዓደምና ሃናፂ ሪኢትኩም ድማ ኣብ ኮሜንት ኣቐምጡልና ናብ ትረኻ። معلت قدمي كتما مغلا كابنغو جميرة رسخة صررو بيت بالحيال صحاي تعجبا زوعلت المعلتيو ناي مغلا صحاي كابوان نابوان نام مغلا إنا قربتن إنا تزقعتن كم زمزت دقاقيمو من ززاربو سبات لما عن تأخل مرد أتومي عب سماي ولا ترتب الدبنا يلان انتخونا جن كبد بدزبل كنا تايرالو إنا بارك كتما مغلا جن ناي صحاي موت على تاوتاتو كاب مغباري عقتتن قدناتات مغلا نابزن نابتن بزمالا لسبت ملينا اللوا عب كباب كحابز بزح حالقا مكينا دما نتخبي دمعالتي توساقت نكار فترلو اتحادقا مغلا كاب جافنا بجاف مزرار بزعبا خوينو على نسأدن يا دما اتمعال تخبي ترحكي خونس نلعلي 10 عامتات حبيرا ما زصنحو لدا نبعلان زسانة اللعلتيو كل هيوتاني حسوت ايو نيرو صدنيا زيك تحسب كلا أبرا خرعرع كبلو مسجمرو أبطغى أبزلون بركم قليلا كوف بلد لباك أبدرتا فنكلا كتوت زدليت تمثل بنهرن حايلن كتوقع كلا تسمعه شعوني يدي أوي زرمان هايلو مسل ترأيه هاندبت دما كبيد فرح وررا بتحوت دمتي هو يدي معري إلا نبعلا تزاربت عدي أغد مسومن كبيت التانية لمود ما أبو آيتا قرمي أورها مسمري زلو ومتان حيت كاب ساعتا زلع الزوس دا يمثلين نايز كل مغنيات دما أبو آيقن حواز نبورو نايقزا مكينات مسمر حيتا بمقلبات أيو عدي أشعون شعويا عارفا نعدي أب مرير حزن كبيرة كم نبرشو عتا معلتكو كوفي لحزنا كي ودت موعال محدارة أب هسبيتال كوين قالو أبو آدما مسموت قزن إمام أبنايت هسبيتال نيهان دبتا وكفل حدقا تكي سمالو نسو من زأكل كاب أفهم ولا حنتك علي وزتن سأدن ياكوف إلا بفرحن جنقتن توريرا أبطغانا بزدقس أبو أرايت بزي قلني أكل من قسقاس مسموت بأسس قطم يمثلو أي تقر ما يزي تقود أكفل أكل زلو وما يمثلون أقارو من أداو من كلهم تسير مالو أورو سمزو بزح موقعتي أزي زدن قصيو نايحقو مستوسنو عزمت تساوي رميم كم نايت دكتور زروا وشتم أزي تهاسي كم زلن ناي مدحانو معدل صبي كم زخوننيو سأدنيا كلو نجر دبلغلق إلوالو سمايا بلعليا تسعين وايو مريت بزي أقبابا بلعليا زي كون عفرده بألا كوف كاب زوالة اللومبر تسأتمو بإيدانا يابا إيد حزت كاب كلتي أما عين تقول كلكو حز قرب من ستارفون بعتان دا تغالست أبوي أيزو خبرتع من ما يتخونن بلتم أي تقرماي نايقوالهم دمس سلس سمعو عينتم كاس سبيلهم بسعر خفتوان سأدنيا تخم زبالة 5 لقستم نسوم قن نفشخ تازخون حيلوون سانو كم قال إلم قن أوف سأدنيا قالي بزح نقر كنقرك كده اللي إيه بلوه سأدنيا تحقاس ندنقاس مستحاوس سمعت تمسكن أبوي تزاربو تمسكن ويتمسكن أملاخي إلى عين مكتم تحرم زنح صبوك تنقرني أخا حزقنا يخونن سأني إحنا كنزارة ربنا كتبرت عكلها كنعللينا بلتهم أي تقر ما يرأسهم بقالتها نغنغا أوف بيزا خد سأدني أدام تسني دحر حزي بزح زي بالليل بلوا سأدني بفرحت وحيدة نقر قنت فرحان محبا أنها فتنت أبوي بيزا خاي تزارب الدكتور كو خاي تزارب ومي لا تنقلنا إيم يفلت يبي إلى عين متمتتم أي تقر ماي بحيل تنفسمو رأسهم كغنعنا فتنو بيزا خد سأدني أدام تسني نمنتهي أخذت سمعني إلهم أمريرم تزاربوا
صدنيا بفرحته حيطة الشابي يسمعك اللهم ما دقيس خان قرني إلى أبتون بركف بلد هاي تقرم حزون بحيل تنفسمو رؤسهم نابت ما ترأس مليسم صدنيا قالي قدم حزي أنا ندخن كنقرك حاسبنا كوانت نبرنا بلو مصباح بمبال أيخون لنا كساب حزي حابينا كينا تانيحنا إلهم نسكندات سوق إلهم بمزنح ناوشتنا بدقن بحيل تنفسمو حزون انتخونا إذا خنقرك خندينا كم تتقم اللي زلو بعلى يزفلد كوين قنا اتحقق تفضينا قدميو صدنيا قالي أنا ندخن ولد خي خنن إلهم أردوا صدنيا دنقز إلا تا ولد خي خنن ولد دي ما يخم إلى دحر مزرابة اتمد حانيتي 5 زرار ولا إلى حسبت قصيلا أون اتمد حانيتي ونخاس حيتك زلو بلتهم أي تقرمينا كأنزا دمصنا وصو أيخونن ونيس حاتكن زاقالي انتاي زارب كم زلخو اعري فلطيه بلوا صدنيا بفرحته وحيطة حزي أبوي إلى زربا كي ودت أقواريجم بيزا خصدنيا دحر حزي انت دا أقواريج خنية ونيك سحت سخيل كمزي انت خويني دما اتحقق كي نقر خيا كموت اتحقق خي فلط خيو خد قريخي إلو معينتم عمت أبلوان مو ماليشم دما خفتوان قصيلم دما أنا ندخن ولاد نكلونا بزح دخمناينا دحر بزح سعرن طولتن دليتنا سميرو أدي خط أنيسا كاب نفتر جميرنا زي نفولت عينة تحقوسنا انتهي عبس اتغلعا كل كله مويتو مسبلو عينتم بنبعت مليان ات دكتور نخال اي جزيت انسز بهال نكين حاسبات انقرنا ابني ادي خمهصن حدا تنسس كاب زولد كتصنح كم زي خيلن نادي خدمه كبيد قرات كاب صحلا كم زخيل نغرنا دحريو ناي بعلنا ولاد كلونا كم زي خيل امين لنا تقبلنا من بار جميرنا بلمو عينت ما بناي صدني عينت تخيلم كوينو جن قبل علينا زبصح ነገር فتحوا አይነበረን كل سب ولاد ኣለዎ ንምንታይ ንሕና ولاد ክልወና ዘይخኣለ ኣበብ ከባቢኡ ኣዴታት ደቀን ሓቂፈን ምስ ደቀን እናተጻወታ ንርኢ ኣብ ካፌተሪያታት ኣብ ሆቴላት ኣብ ዝተፈላለዩ ጎደናታት ንሕና ንምንታይ ولاد ክልወና ከም ዘይخኣለ ዘዘክሩ ብዙሓት ተርእዮታት የጋጥሙና ነይሮም حدا معلت جن مستنكر تفطيرو نسخي ناب هيوتنا مزيخي إلى ما عينتم عمتوان صدنيا بفرحت وريرة انتاي كم تزارب طفأ دحرينا يسكن دسقتا بابا تاخا تزارب زلخا بلتم اي تقرماي بحيلي تنفسمو نسخي قالت ابنا اخي قالنا ايخونكن انا ندخن ولد خ ايخونن الى مردوا صدنيا دنجيصا انا قالت بيه الى حاتتتم نسم دما فرحت بعنا بلو قنبت 21 10 عند 7 6 زعلت زي نحنا ناتكولد زخنا العلتيو نستوسن سكندات كلتي امسق الى مصنحمو نزازنا امنبرنا يتعبي غزا طربيزه علكي مسو دما دبدابي الله إلهم نابعنا رئيس أنيهم نايك أنزا دمس أوصمو نعين ندخن كل نجرنا مالت يخنير كذا قالي بتعمينا نفوت وكنيرنا كتفلينا ون أيدلنا نزيون يو كساب لو ممكن نجرك زي خالنا
ኢሎም ሕዝውን ዓይንቶም ዓመትውን ጸደንያ ዓይንታን ባዕት መሊኦም ኣቦይ ኣነ እውን ብጣዕሚ እየ ዝፈትወኩም ንዓኹም ዘለኒ ፍቕሪ ብምንም ነገር ክልውጥ ኣይኽእልን ዋላ ጓል ጥብኹም ንኾን ኣብዚ ዓለም እዚኣ ካብ ኣለው ዝተባሃሉ ወለዲ ዝበለጸ ምሩጻት ወለዲ ኮንኩም ኣብዚ ኣብጽሕኩም ኢኹም በለቶም ኣይተ ግርማይ ንዓይንታ እናጠመቱ ይፎትየኪ እየ ዛጓለይ ከይት ኢሎም ኣዒንቶም ኣፍጢጦም ናብ ሓደ ገጽ ዝንብል በሉ ድሕሪኡ ኣዒንቶም ኣይከደንን ጸደንያ ብኢዳ ኣብ ጎኖም ሒዛ እናነቕነቐቶምን እናብኸየትን ባባ ባባ እንታይ ኮይኑ ኢላ ሕዚ እውን እናነቕነቐቶም ባባ እናበለት ኣወየት ንደቃይቕ ዝኣክል ፈዚዛን ደንዚዛን ጸንሐት ድሕሪኡ ነቲ መጸውዕ ደወል ብኢዳ ጠውቐቶም ሽዑ ንሽዑ ሓንቲ ነርስ ነቲ በር ደፊኣ ኣትወት እሞ ንጸደንያ ንደገ ኣውፅአታ ጸደንያ ድማ ትገብሮን ትሕዞን ሰኣነት ድሕሪኡ ሓደ ዶክተር መጺኡ ናብቲ ክፍሊ ብምእታው ናይ ኣይተ ግርማይ ልቢ ብክዒት ካዳምጥ ጀመረ ኣብ ደገ ኣይተ በላይ ሃይሉ ጠጠው ኢሎም ኣለዉ ንጸደንያ ኣኳ እዮም ዕድሜኦም ኣብ ከባቢ ስሳታት ኮይኑ ብዘይካ ስቤት ንዕቤቶም ዝገልጽ ምልክት የብሎምን ገጾም ናይ መንእሰይ እዩ ኣካላዊ ኩነታቶም ድማ ነዊሕን ብርትዕን ዝበሉ ኮይኖም ሕብሪ ቀርበቶም ቀይሕ እዩ ርግዕ ዝበሉን መብዛሕትኡ እዋን ምዝራብን ካብ ምዝራብ ምስማዕ ዘዘውትሩ እዮም ናብ ጸደንያ ቀረብ ኢሎም ጸደንያ እንታይ እዩ ትጸገም እንታይ ዲ ተፈጢሩ ኢሎም ሓተትዋ ንሳ ድማ እናብኸየት ኣይፈለጥኩን ምስ ኣቦይ እናውጋዕና ነርና ድሓር ምንትፋስ ዝኣበየ መስል ጸጥ ኢሉ ኣነ እንታይ ከም ዝኾነ ኣይፈለጥኩን እወይ ኣነ ጉደይ እንታይ ክገብር ኢላ ዘረባ ከይወደአት ናይ ሓደ ዶክተር ናይ እግሪ ድምፂ ስለ ሰምዐት ኣቋሪጾም ክልቲኦም ናብኡ ይርዩ እቲ ዶክተር ጠጠው ከይበለ ሓሊፍዎም ናብ ኣባ ዝደቀሱሉ ክፍሊ ኣተዋ ጸደንያ ኮፍ ኢላ ትሓስብ ኣላ እዚ ማ ሓቂ ክኸውን ኣይኽእልን ኢላ ንባዕላ ተዛረበት ውሽጣይ እውን ከኣምነላ ኣይከኣለን ኣብ ሕልናኣ ወለድኻ ኣይኮናን ዝብል ዘረባ ተመላለሰ ኣባ ዝተዛረብዎ ብውንኦም ከም ዘይኮነ ሓሰበት ንባዕላ ከመይ ገይሩ ክኸውን ይኽእል ኢላ መልሲ ዘይርከቦ ሕቶ ሓተተት ካብ ዓይንታ ውሽጢ ንደገ ክውሕዝ ብውሽጢ ደፍኣት ዘሎ ንውዓታ ቃልሲ ጀመረት ኣይተበላይ በይዛኸ ምንም ኣይኸውንን ኣይትጨነቕ ጸደንያ እግዚኣብሔር ይፈልጥ ኣብ ርእሲ እዚ እቲ ዶክተር ፍሉጥ ሓኪም እዩ በልዋ ቀፂሎም ድማ ኢደም ኣብ ሕቓ ገይሮም ናብቲ ናይ ጠየቕቲ ሕሙማት መዕረፊ ቦታ ሒዞም ማኸዱ ወንበር ስሒቦም ከፍ ንኽትብል ነገርዋ ንሳ ግን ኮፍ ምባል ከም ዘይደልየት ርእሳ ብምንቕና ገለጸትሎም ንሶም ኮፍ በሉ ኣቆልቂላ እናረኣየቶም ኣኮይ ኣቦይ እኮ ጓልና ኣይኮንክን ኢልኒ ኢላ ነገረቶም ጓል ጥብና ኢኺ ኢልኒ በለቶም ኣይተበላይ ገጾም ኣሲሮም አንቃዕሪሮም እናረ ጓል ጥብ ዋ ተጋጊኺ ኢኺ ምስ በልዋ ብጥርጣረ እናረኣየቶም ኣቦይ ከም ኢልኒ ሓቂ ድዩ ኣነ ጓል ጥብ ድየ ኢላ ንባዕላ ሓተተቶ ሕስብ ኣበሉ እሞ ሕዚ እውን ገጾም እስረቢሎም ኣይኮነን ጸደንያ ፈጺማ ኣይኮነን በልዋ ሕዚ እውን ብጥርጣረ እናረኣየቶም ኣይተረድአንን ኣኮይ ከመይ ገይሩ ደኣ ከምዚ ክብል ክኢሉ ኢላ ደጊማ ሓተተቶም ሕዚ እውን ሕስብ ኣቢሎም እቲ ዝወሰደ መድሓኒት ኣብ ኣተሓሳስብኡ ጽዕንቶ እናፈጠረሉ ይኸውን እምበር ወይ ድማ እቲ ኣብ ርእሱ ዘጋጠሙ ሓደጋ ዝፈጠሮ ጽዕንቶ ክኸውን ይኽእል በልዋ ገጻ ልውጡ ጠቢላ ኣነ ግን ኣይመስለንን ሓቂ ድዩ ኢላ ድሕሪ ናይ ቅሩብ ደቃይቕ ስቕታ ጻኒሒት ብሕርቃን ድምፂ ክሳብ ሕዚ ኣብ ውሽጢ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ንምንታይ ሓደ ሰብ መፂኡ ገለ ዘይብለና በለቶም ኣይተበላይ ኮፍ ካብ ዝበልሉ ወንበር ተልዓሉ እሞ ሓደ ነገር ምስ ፈለጡ መፂኦም ከም ዝነግሩና ርግፀኛ እየ በይዛ ክሕዚ ኮፍ በሊ ኢሎም ኮፍ ክትብል ምስ ነገርዋ
ክልቲኦም ጎኒ ንጎኒ ከፍ በሉ ድሕሪ ቁሩብ ደቂቕ እቲ ዶክተር ካብቲ ክፍሊ ወፂኡ ገጹ ጽውግ ኣቢሉ ናብ ንጸደንያ ቀሪቡ ኣብ ኢዱ ዝነበረ ጓንቲ እናውፅአ ብጣዕሚ እየ ዝሓዝን ዝኣኽለና ኩሉ ጌርና ኢና ክነትርፎም ግን ኣይከኣልናን ኢሉ ኣርድኦ ጸደንያ ክትእውን ክትበኪን ጀመረት ኣይተበላይ ካልኦት ሰባትን ክእብድዋ ዝኣኽሎም ጻዕሪ ምግባሮም ቀጸሉ እቲ ዶክተር ናብ ኣይተበላይ ቀሪቡ ካልእ ንሕግዘኩም ነገር እንተሃልዩ መጺኹም ንገሩኒ ኢሉ ገዲፍዎም ከደ ኣይተበላይ ርእሶም ብኣወንታ ነቕነቑ ጸደንያ ናይ ወለዳ ሞት ክትኣምን ኣይከኣለትን ነገር ግን ወለዳ ሞይቶም ኣለዉ ኣብ ውሽጣ ግን ወለድኻ ኣይኮንን ዝብል ድምፂ ሰምዐት ብኽያት ኣብ ጎረሮኣ ክሓንቃ ጀመረ ዕዒንታ ድማ ነዚ ስዒበን ትኩስ ንብዓት ክሕዛ ጀመረ ንኣዲኣን ንኣቦኣን ንባዕላን ብኸየት ኣብቲ ዓለትቲኣ ኣቦኣን ኣዲኣን ጥራሕ ኣይኮነን ሞይቶም ንሳ እውን ሞይታ እያ ጸደንያ እውን ሞይታ እያ ኣይኮነን በለት ንውሽጣ ኣይኮነን ጸደንያ ኣይሞተትን ጸደንያ ብህይወት ነይራ እውን ኣይትፈልጥን መላእ ህይወታ ናይ ሓሶት እዩ ነይሩ በለት ብኽያትን ሓሳባትን ስለ ዘድከምዋ ናብ መደቀስ ክፍላትያ ኣብ ዓራታ ዘፍ ኢላ ወደቐት ድሕሪ ደቂቕ ከቢድ ድቃስ ሒዝዋ ጽርግ በለ ኣብ ሓያል ሕልሚ ከዓ ጥሓለት ብሕልማ ዝስዕብ ይረኣያ ኣብ ሓደ ብጻዕዳ ቀለም ዝተቐብአ ገዛ ውሽጢ ዘላ ይመስላ እቲ ክፍሊ ማዕሪጉ ናይ ገነት ወይ መንግስተ ሰማያት ዝመስል ግን ብዓውታ ድምፂ ዝተመልአ እዩ ናብቲ ገዛ ሰተት ኢላ ምስ ኣተወት ባህላዊ ጻዕዳ ክዳን ዝተኸደነት ኣዝያ ምልክዕቲ ዝኾነ ሰበይቲ ምስ ሓደ ብግልጽ ዘይረአ ሰብ ክትጋነጽ ከላ ረኣየት ክቡራት ኣድመጽትና ካብ ጓል ማንም መጽሓፍ ናብ መጀመርያ ክፋል ነዚ ትሰምዑ ዝነበርኩም ይመስል ኣብ ቀጻሊ ሰሙን ቀጻሊ ክፋል ሒዝናልኩም ክንመጽ ኢና እሽካዕ ሽዑ ሼር ሳብስክራይብ እና ኮሜንት ኣይትረስዑ ሰላም